بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك حجة ابن الحسن عليه الصلاة والسلام. هاو صلواتك عليه وعلى آبائه. فيها زي ساعة وفي كل ساعة من ساعة الليل صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد دیار غیر میں زہرا کا چین بولے گا میرا خالق میرا مالک بانی مجلس دی توفیقات اچھ اضافہ فرما مالک انہاں دی عزت بخت رزق وچ اضافہ فرما میرا خالق میرا مالک انہاں دے گھراں تے خاص رحمتاں برکتاں نازل فرماوے حسین دے ماتمے دا جتھے پیر ہوے اوتھے خیر ہوے لکھاں تے کروڑاں دی اکو دعا سارے بلند آواز دے نال آمین آکھے جے میرا خالق میرا مالک ساڈے حقیقی وارث حجت القائم ولی الاسر بقیت اللہ سرکار حضرت امام زمانہ علیہ الصلوۃ والسلام دا جلد جلد ظہور فرما اجازت ہے جی بزرگا بھائیوں دی ساؤنڈ والا بھرا جتھے بھی بیٹھے یار تھوڑا جا آواز کھولی مہربانی فرمائی اجازت ہے جی پہلا مصرع تلاوت کیتا ہے بھائی جان نوکر دی بات دا لطف آ جاوے بھرا دی بات دا لطف آ جاوے تن نوکر دے حق کے برا دے حق کے ڈھیر ساری دعاواں ضرور فرما دیا جے توجہ دا طالبہ دیار غیر میں زہرا کا چین بولے گا شاباش انہاں ہتھاں دی خیر ہوئی دیار غیر میں زہرا کا چین بولے گا بدن بغیر شاہ مشرقین بولے گا بدن بغیر شاہ مشرقین بولو یار اتھے بولنا ثواب ہے بسم اللہ جی دیار غیر میں زہرا کا چین بولے گا بدن بغیر شاہ مشرقین بولے گا بدن بغیر شاہ مشرقین بولے گا قسم خدا کی خدا اس لیے ہے چپ لوگو کیوں اسے خبر تھی سینا پر حسین شاباش شاباش
کاش ہاتھ اٹھاؤ حیدر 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 اب سلامت جی لکھ واری اکھ ہاتھ اٹھا والی والا جو رد نال بولے حیدری دو جنارا حیدری تری جنارا حیدری چوتھا نارا حیدری پانچ نارے پانچ دری چودہ لاکھ نارے حیدری تیار غیر میں زہرا بدن بغیر شاہ مشرق عین بولے گا عربیاں قسم خدا کی خدا اس لیے ہے چپ لوگو کیوں اسے خبر تھی سنا پر حسین آپ سلامت رہے چلو بھئی اس دھرتی دا عظیم ماتمی عظیم لوگو تسا اتنا خوبصورت استقبال کیتا قبلا تو پھر توڑا نوکری آسر باز جھنڈ بھی کنجوسی کیوں کرے چار مصر اس گھرانے دی عزت عظمت دے ہور تلاوت کر جاواں جی بزرگ اجازت ہے توجہ دا تعلیم کمال وحدہ ہو کے عکس کا عکاس بیٹھا ہے کمال وحدہ کے عکس کا عکاس بیٹھا ہے حسین دے ذکر چ حسین دی مجلس چ صرف حلالی آندا ہے اور ہر بندے دے واسطے چ بھی نہیں اے دو علماء دے درمیان چ میں کھڑا ہوں حسین بادشاہ دا پاک ممبر ہے سون سو پکر چ بابا کے دول اعلان کر کے گل کڑی آکھنا چاہندا دوسرے حسین دی مجلس وچ کیوں نہیں آندے توجہ دا طالب بھائی جان کمال وحدہ ہو کے عکس کا عکاس بیٹھا ہے جمال شبر و شبیر کا احساس بیٹھا ہے جمال شبر و شبیر کا احساس بیٹھا ہے حسینی میں کیوں اسے ڈر ہے ملنگوں میں کہیں عباس بیٹھا آپ سلامت رہیں حیدری آپ سلامت رہیں بھائی آپ سلامت رہیں آؤ جی بسم اللہ اتنے سامنے آؤ میرے اتنے آؤ ایک سلوات بلند آواز نہ تلاوت کرو میرے کی اب سلامت ایک سلوات بلند آواز نہ تلاوت کرو مل کے خیر جی مالک اس طرح اضافہ فرماوے میرا بڑا ہی پیارا ویر ہے میرے سامنے آ کے بہ گیا ہے اپنے بھائی دے کول میں نہیں پہنچ سکیا مجبوری آئی کافی دور اسی چلے گئے اتھوں واپسی نہیں آ سکے انشاءاللہ بشرط زندگی آئندہ سال بانی دی حیثیت دے نال نوکری کر سا ایک سلوات بلند آواز نال تلاوت کرو میرے کی میرا دل چاہندا ہے کہ میں اتنے خوبصورت ماحول وچ اپنے سوزیاں دے بغیر پہلے کلیاں ایک نعت نہ سناواں اجازت ہے جی ساریاں دی یہ زندگی زمین کے سینے میں رہ گئی پچھلے آنو حضور میری بات ہی سمجھ آ رہی ہے نا تھوڑا تھوڑا بول دیا ہے جتا کہ لوگ آنو پتہ لگے جو حسین دے ذکر ہے حسین بادشاہ دے ماتمی کٹھے ہو کے بیٹھے ہوئے توجہ دا تعلیمہ یہ زندگی زمین کے سینے میں رہ گئی بالخصوص اس مجمع اس عظیم پنڈال اینا مومنین جڑے بذات خود شاعر بیٹھے ہو
او زیادہ بہتر جان دیو میں کیڑی گل آ کریا بہت بڑی بات کرنا چاہندا میں کہ جی یہ زندگی زمین کے سینے میں رہ گئی تہاڈی عزت کی قسم ہے قبلہ جنت کنیز بن کے مدینے میں رہ گئی ہے شاباش شاباش انہ ہتھاں دی خیر ہوے جڑے نبی دے ذکر وچ بلند ہوئے آپ سلامت رہیں بھائی یہ زندگی زمین کے سینے میں رہ گئی جنت کنیز بن کے مدینے میں رہ گئی ہاں پھولوں کا حسن حضرت یوسف کو مل گیا خوشبو میرے نبی کے پسینے میں رہ گئی آپ سلامت رہے جی دل بولا علی بولا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے ویکھو نا کتنا خوبصورت نعرہ لوایا بھائی جان نے تو جی تو ایک ماتمی حسین دا آخدا نا نعرہ حیدری تو پھر اتنے سارے ماتمی اکٹھے ہو کے جگر دیکھو وہ صرف کر کے آ دین یا علی بھائی بزرگ کو دسا کی بلا جی تو یا علی سارے آخ دن پھر ماحول کیسا بن جاندہ ویکھو نا حیدر حیدر بول رہا ہے کانوں میں رس گھول رہا ہے ارے ایک علی کے نام کا نعرہ سب کے شجرے کھول رہا ہے اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ جی مالک اس طرح اضافہ فرماوے مالک ذکر تہاڈی نسلاں چ جاری و ساری رکھے سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نہ ویکھو الحمدللہ رب العالمین وعدہ وفا ہو گیا حکم دی تعمیل ہو گئی ایک نعت بالکل نویں جی تہاڈے سنوکر نے حسین دے ممبر تے تلاوت کرنی ہے ساڈے سنی بھراواں دے وچ ایک بڑا مشہور جہا کلام ہویا ساڑھے سنی بیرامہ دے مولوی صاحب ساؤنڈ سپیکرہیں چیلان کر کے ایک نعت بڑی خوبصورت پڑی ایک گل بڑی خوبصورت کی تھی وہ مشہور زمانہ کلام میں یقیناً حسین دے ہر ماتمیوں کلام سنیا اسی لیکن پہلے میں نعت پڑھنی ہے جڑی سنی بیرامہ دے مولوی صاحب پڑھی اس دے بعد توڑے نوکر جو کچھ بیان کیتا میں اور جناب دی ضیافت ایمانی تک بھیجنے پڑھئے جی نعت ایک صلوات بلند آواز میں تلاوت کرو میرے لیے آؤ سارے جگ نالوں لگ دیا چنگیاں مدینے دیا پاک گلیاں مدینے دیا پاک گلیاں سارے نعت سنیے جی او بسم اللہ جی ایک صلوات بلند آواز نہ تلاوت کرو بڑے بڑے بانی آئے ہوئے ایک صلوات اس تو بلند آواز نہ تلاوت کرو مل کے عدیل بھائی توجہ دا طالبان پہلا پہلا مصرع تلاوت کیتا ہے چلو پھر سن لو سارے جگ نالوں لگ دیا چنگیاں مدینے دیا پاک گلیاں مدینے دیا پاک گلیاں ہر بندے نعت سنیے جی سنی براہمد قبلہ مولوی صاحب بھائی جان ساؤنڈ سپیکرہیں چلان کر کے بات آکھی اونا کیا سارے جگ نالوں لگ دیا چنگیاں مدینے دیا پاک گلیاں دو علماء دے درمیان اچھ کھڑا لیکن آج تک کسے برا اے گل نہیں دسی جو اے گلیاں پاک ہوئی کیویں یا سرباز جھڑوی توڑا نوکر یا سرباز جھڑوی توڑا پتر یا سرباز جھڑوی حسین بادشاہ دے ممبر تے کھڑا ہو کے دسنا چاہندا بھائی جان اے گلیاں پاک ہویاں کیویں توجہ دا طالباں جتھے سیداں دی لگیاں نے تلیاں مدینے دیاں پاک گلیاں شاباش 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 ہاتھ اٹھا سلامت رہے یہ معیار ہے حسین کے ماتھ میں علی مولا علی مولا علی مولا یا علی یا علی یا علی مدد
ਆਓ ਜਿੱਥੇ ਸੈਯਦਾਂ ਦੀ ਲੱਗੀਆਂ ਨੇ ਤਲੀਆਂ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਪਾਕ ਗਲੀਆਂ, ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਪਾਕ ਗਲੀਆਂ, ਜਿੱਥੇ ਸੈਯਦਾਂ ਦੀ ਲੱਗੀਆਂ ਨੇ ਤਲੀਆਂ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਪਾਕ ਗਲੀਆਂ, ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਪਾਕ ਗਲੀਆਂ, ਇਹਨਾਂ ਗਲੀਆਂ ਚ ਅਦੀਲ ਭਾਈ ਜੀ ਆਪ ਸਲਾਮਤ, ਆਪ ਸਲਾਮਤ ਰਹੇ। ਮੌਲਾ ਦੇ ਮਦਾ ਖਾਨ ਵੀ ਹੋ, ਜ਼ਾਕਰ ਵੀ ਹੋ, ਸ਼ਾਇਰ ਵੀ ਹੋ, ਕਾਫੀਆ ਜ਼ੇਨ ਚ ਰੱਖਾ ਏ। ਇਸ ਮਿਸਰੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਦਾਤ ਵੀ ਹਾਸਲ ਕਰਨੀ ਹੈ, ਦੁਆ ਵੀ ਹਾਸਲ ਕਰਨੀ ਹੈ। ਤਵੱਜੋ ਦਾ ਤਾਲੀ ਬਾਬਾ ਜਾਨ, ਮੈਂ ਗੱਲ ਕਿਹੜੀ ਆਖੀਏ, ਮੈਂ ਆਖਿਆ ਜਿੱਥੇ ਸੈਯਦਾਂ ਦੀ ਲੱਗੀਆਂ ਨੇ ਤਲੀਆਂ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਬਾ ਗਲੀਆਂ, ਯਾਸਰਬਾ ਜਣ ਵੀ ਗੱਲ ਕਿਹੜੀ ਆਖਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਤਵੱਜੋ ਦਾ ਤਾਲੀ ਬਾ, ਇਹਨਾਂ ਗਲੀਆਂ ਚ ਕਈਆਂ ਦੀਆਂ ਨਸਲਾਂ ਨੇ ਪੱਲੀਆਂ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਪਾਕ ਗਲੀਆਂ, ਜਨੇ ਨਾਲੀਆਂ ਬਲ ਬਲ ਵਾਲੀ ਲਾਲ ਕਲੰਦਰ, ਆਪ ਸਲਾਮਤ ਰਹੇ, ਆਪ ਸਲਾਮਤ ਰਹੇ। ਹੁਸੈਨ ਦੇ ਮਾਤਮੇ ਜ਼ਿੰਦਾਬਾਦ, ਯਾ ਅਲੀ ਆਖਣ ਵਾਲੇ ਜ਼ਿੰਦਾਬਾਦ। ਮੈਂ ਖਬੇ ਜਾਨ, ਇਹਨਾਂ ਗੱਲੀਆਂ ਚ ਰੀਆ ਸੋਹਣਾ ਵੰਡਦਾ, ਸੋਹਣੇ ਹਸਨ ਹੁਸੈਨ ਦਾ ਸਦਕਾ ਖਾ ਕੇ ਕਈਆਂ ਦੀਆਂ ਨਸਲਾਂ ਨੇ ਫਲੀਆਂ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਪਾ ਗਲੀਆਂ। ਕਾਸ਼ ਤੁਹਾਡੇ ਨੌਕਰ ਦੇ ਪਰ ਰੋਂਦੇ, ਅਜ਼ਮਤ ਮੁਸਤਫਾ ਦੇ ਮਿਸਰੇ ਯਾਸਰਬਾ ਛੜਵੀ, ਇਸ ਅਜ਼ੀਮ ਇਜਤਮਾ ਚ ਅਜ਼ੀਮ ਪੰਡਾਲ ਚ ਪ੍ਰਵਾਸ ਕਰਕੇ ਪੜਦਾ, ਔਰ ਤੁਸਾਂ ਵੀ ਪ੍ਰਵਾਸ ਕਰਕੇ ਸਵਾ ਫਰਮਾ ਦੇ। ਤਵੱਜੋ ਦਾ ਤਾਲਿਬਾ, ਖਾ ਕੇ ਕਈਆਂ ਦੀਆਂ ਨਸਲਾਂ ਨੇ ਫਲੀਆਂ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਪਾ ਗਲੀਆਂ, ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਪਾ ਗਲੀਆਂ। ਭਾਈ ਜਾਨ ਤਵੱਜੋ ਦਾ ਤਾਲਿਬਾ, ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੋਂ ਕੀਮਤੀ ਮਿਸਰੇ ਜਿਹੜੇ ਮੈਂ ਹੁਣ ਤਿਲਾਵਤ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਤੇ ਗੱਲ ਕਰੀ ਆਖਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਇਹਨਾਂ ਗੱਲੀਆਂ ਚ ਮਾਲਾ ਕਹਿਦਾ ਰਹਿਣ ਦਾ ਰੀਆ ਬਣੇ ਦਾ ਘੋੜਾ ਹਸਨੈਨ ਦਾ, ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼, ਹੱਥ ਉਠਾ ਹੈ ਦਰ ਹੈ, ਕਲੰਦਰ ਭਾਈ ਭਾਈ ਪਲੀਜ਼ ਆਪ ਇਧਰ ਹੀ ਖੜੇ ਹੋਗੇ। ਇਹਨਾਂ ਸਰਕਾਰੇ ਕਲੰਦਰ ਕਿਬਰੀਆ ਦਾ ਨਾਰਾ ਲਵਾਇਆ ਹੈ ਤੋ ਚਾਰ ਮਿਸਰੇ ਮੈਂ ਤਿਲਾਵਤ ਕਰਦਾ ਜਾਵਾਂ। ਭਾਈ ਜਾਨ, ਅਦਨਾ ਉਸੇ ਤਲਾਬੋ ਮੇਂ ਸਮੁੰਦਰ ਨਹੀਂ ਆਤਾ, ਕਾਫਿਰ ਕੇ ਘਰਾਨੇ ਮੇਂ ਪੈਗੰਬਰ ਨਹੀਂ ਆਤਾ, ਇਦਰਾਕ ਕੀ ਪਰਵਾਜ਼ ਮੇਂ ਯਾਸਰ ਨੇ ਸੁਨਾ ਹੈ, ਕੁੱਤੇ ਕੇ ਖਿਆਲੋ ਮੇਂ ਕਲੰਦਰ ਨਹੀਂ ਆਤਾ। ਹੁਣ ਬੋਲੋ ਬੋਲੋ ਅਲੀ ਲਾਲ ਕਲੰਦਰ, ਖੈਰ ਹੋਵੇ, ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ, ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ। ਮੈਂ ਨੌਕਰਾਂ, ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਹਜ਼ੂਰ ਸਾਰਿਆਂ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਇਹ ਦੁਬਾਰਾ ਪੜੀਏ ਜੀ। ਹੱਥ ਉਠਾਓ ਅਲੀ ਵਾਲਾ ਜੁਰਤ ਦੇ ਨਾਲ ਬੋਲੇ, ਹੈ ਦਰੀ ਦੋ ਜਨਾਰਾ, ਹੈ ਦਰੀ ਤ੍ਰੀ ਜਨਾਰਾ, ਹੈ ਦਰੀ ਚੌਥਾ ਨਾਰਾ, ਹੈ ਦਰੀ ਪੰਜ ਨਾਰੇ ਪੰਜ ਤਰੀ ਚੌਦਾਂ ਲੱਖ ਨਾਰੇ, ਹੈ ਦਰੀ ਇਹਨਾਂ ਗੱਲੀ ਮਾਲਾ ਕਹਿਦਾ ਰਹਿਣ ਦਾ ਰੀਆ ਬਣਦਾ ਘੋੜਾ ਹਸਨੈਨ ਦਾ, ਜਿੱਥੇ ਖਿੱਲੀਆਂ ਨੇ ਦੀਨ ਦੀਆਂ ਕਲੀਆਂ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਪਾਕ ਗਲੀਆਂ, ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਪਾਕ ਗਲੀਆਂ। ਭਾਈ ਜਾਨ ਤੁਸੀਂ ਆਪ ਸ਼ਾਇਰ ਹੋ,
انہاں مصریاں تے توجہ دا طالبان پہلے حسین بادشاہ دے ماتمی دلائے کی آخری ماتمی تک توجہ دا طالبان نوکر دی بعد لطف آ جاوے تو نوکر دے حق کے بھرا دے حق کے بھتیجے دے حق کے پتر دے حق کے دعا ضرور فرما دیا جے توجہ دا طالبان توڑا نوکری آسر آواز کھڑی حسین بادشاہ دے ممبر تے کھڑا ہو کے گال کری آکھنا چاہندا اے اینا گلی اچھی ایک بوہا انج دا جتھے آ کے جبریل ریا منگدا آپ سلامت رہے یا علی علیہ الصلوۃ والسلام ایک صلوات بلند آواز نہ تلاوت کرو میرے مولا دی عزت کڑا پڑھنا صلوات پڑھو تو باقی سارا سارا جاگ دے اس سجدہ ہے ایک صلوات اس تو بلند آواز نہ پڑھو جی مل کے اچھا جی بھی دوسری بھی پڑھ دو دوسری نعت کڈو بھائی نویں پڑھتا پیا میں کر دینا ہاں جی الحمدللہ رب العالمین صبح 10 بجے تو لے کے اذان فجر تک انشاءاللہ مجلس عزا برپا اسی تمام مومنین نو شرکت دی اپیل ہے جی ایک سلوات بلند آواز نہ تلاوت کرو مل کے چلو میرے بھائی نے آکھیا کہ دوسری بھی نعت ہی پڑھو جی تو پڑھیے نعت دوسری بھی فلک تک یہ بحکم خالق دارائن پہنچی ہے تو سمجھنو آکھیا تو میں نعت شروع کرنے لگا فلک تک یہ بحکم خالق دارائن پہنچی ہے کہ بلا تہاڈی عزت دی قسم ہے جہاں پر میم پہنچی ہے وہاں پر عین پہنچی ہے آئے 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 فلک تک یہ بحکم خالق دارین پہنچی ہے جہاں پر میم پہنچی ہے وہاں پر عین پہنچی ہے ہاں نبی کوئی وہاں پر تاج اپنا رکھ نہیں سکتا جہاں پر سرور کونین کی نالین پہنچی ہے آپ سلامت رہ جی ایک سلوات بلند آواز نہ تلاوت کرو میرے نبی دی عزت پہ عرش تے بلا کے نبی نو خدا اے آدا ریا مصطفیٰ عرش تے بلا کے نبی نو خدا اے آدا ریا مصطفیٰ عرش تے بلا کے نبی نو خدا اے آدا ریا مصطفیٰ عرش تے بلا کے نبی نو خدا اے آدا ریا مصطفیٰ عرش تے بلا کے نبی نو خدا اے آدا ریا مصطفیٰ عرش تے بلا کے نبی نو خدا اے آدا ریا مصطفیٰ عرش تے بلا کے نبی آکھیا جی عرش تے بلا کے سارے بولا حیدری عرش تے بلا کے آکھیا جی عرش تے بلا کے نبی نو خدا اے آدا ریا مصطفیٰ کیا آکھدا ریا اللہ بلا کے نبی نو خدا اے آدا ریا مصطفیٰ ہزاران سہنے مگر کوئی بھی نہیں تیرے جیا مصطفیٰ کسی نے تیز بھی شروع کیا تھا تو ٹھیلا بھی کر دیتا جی پڑھو پڑھو نور اور خواب کے منتظر
منصب کے تقابل ہی نہیں. اچھا نور اور خان کے منصب کے تقابل ہی نہیں, بات سرور کی ہے ہر ایک پیغمبر کی نہیں. تازل سے دنیا نے جسے بچن سمجھا ہے اس کے پہنے ہوئے جوتے کا کوئی برابر ہی نہیں. واہ واہ تھوڑی زندگی دراز ہوئے. میں کہ قبلہ ارشتے بلا کے نبی نو خدا اے احدا ریا مصطفیٰ اللہ دا سونا نبی ہزاراں نے سونے مگر کوئی بھی آئے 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 نہیں تیرے جیا مصطفیٰ. اللہ سرکار محمد مصطفیٰ نو سامنے بٹھایا, سرکار محمد مصطفیٰ نو بھائی جان ویک ویک کے ویک ویک کے اللہ گل کریا کی سنا نبی یاد رکھی سنا بھائی. حسن دے جہان جے تو سب تو بلند ہے میں عاشق ہے تیرا تو میری پسند ہے. تھوڑی زندگی دراز ہوئے. اللہ سرکار محمد مصطفیٰ نو سامنے بٹھا کے گل کریا کی سنا بھائی. حسن دے جہان چے تو سب تو بلند ہے میں عاشق ہے تیرا تو میرے پسند ہے. حسن دے جہان چے تو سب تو بلند ہے میں عاشق ہے تیرا تو میرے پسند ہے. میں بے دل دل نو وی تسکین دے ذرا مسکرا مصطفیٰ, میں بے دید دل نو تسکین دے ذرا مسکرا مصطفیٰ, میں بے دید دل نو تسکین دے ذرا مسکرا مصطفیٰ, میں بے دید دل نو تسکین دے ذرا مسکرا مصطفیٰ, سکین دے ذرا مسکرا مصطفیٰ, میں بے درد دل نو وی تسکین دے ذرا مسکرا مصطفیٰ, میں بے درد دل نو. اللہ سرکار محمد مصطفیٰ نو سامنے بٹھایا, سرکار محمد مصطفیٰ دے ہتھاں دے پاس ویکھیا, اللہ فرمایا واہ مصطفیٰ, سرکار محمد مصطفیٰ دے رخساراں دے پاس ویکھیا, اللہ فرمایا واہ مصطفیٰ, سرکار محمد مصطفیٰ دے ہونٹاں دے پاس ویکھیا, اللہ فرمایا واہ مصطفیٰ, سرکار محمد مصطفیٰ دی اکھیاں دے پاس ویکھیا, اللہ فرمایا واہ مصطفیٰ. جڑے ویلے ولائے لالی زلفاں دے توحید دی نگاہ پئی ہے, ولائے لالی زلفاں دے گھنگرالیاں زلفاں دے توحید دی آن کے نظر رک گئی ہے, پردے حدیت حرکت پیدا ہوئی ہے, آواز توحید کڑا دے سنا نبی میں تیرا عاشق تو میرا محبوب, سنا نبی میں تیرا عاشق تو میرا محبوب, سنا نبی میں اللہ ہو کے تیرے نال وعدہ پیا کریں دا, تیری اے زلفا دسا میں کرے سا اے زلفا تیرے بعد اکبر نو دے سا. آپ سلامت رہے, تھوڑی زندگی دراز ہوئے, ہاتھ اٹھاؤ بھائی ہاتھ اٹھاؤ, ہائے دری بھائی جان واللہ لالی زلفا دے آن کے توحید دی نظر رک گئی ہے, اللہ ویکھ ویکھ کے گل کریا کی سنا نبی میں اللہ ہو کے تیرے نال وعدہ پیا کریں دا, تیری اے زلفا جسا میں جے کرے سا اے زلفا تیرے بعد اکبر نو دے سا, تیری اے زلفا جسا میں جے کرے سا اے زلفا تیرے بعد اکبر نو دے سا. جو بچپن حلق سی میرا مصطفیٰ, بچپن تو لے کے جوانی تئے حلق سی میرا مصطفیٰ, جو بچپن تو لے کے جوانی تئے بھائی آنجا اللہ سلسلہ چاہتا ہے آسیو سبے کھا میرے پاسے, جو بچپن تو لے کے جوانی تئے حلق سی میرا مصطفیٰ. حلق سے میرا مصطفیٰ, جو بچپن تو لے کے سرکار محمد مصطفیٰ بول پیا نا, میرا خالق میرا مالک تو میرا عاشق میں تیرا محبوب, تو مینوں اپنا نبی بنا کے اپنی بنائی ہوئی
زمین تے بھیجیا مالک میں تیری زمین تے جا کے تیرا پرچار کیتا ہے میں دین دی تبلیغ کیتی ہے دنیا نو دسیا ہے اللہ ہے میرا مالک میں تیری تبلیغ کیتی تیرا پرچار کیتا مالک تیری زمین تے تیرے بڑھائے ہوئے بندے میرے خلاف ہونا شروع ہو گئے میری عزت میری شان میرا معیار گھٹانا شروع ہو گئے اس ویلے پردے ہدیت وچ حرکت پیدا ہوئی آواز توحید کے لاندے سن نبی میں تیرا عاشق تو میرا محبوب ہے یاد رکھیں سن نبی تو پریشان نہ ہو تو پریشان نہ ہو تو پریشان نہ ہو جنہ مصطفیٰ تیری عزت گھٹائی ہے میں اللہ بندیا تے لعنت وسائی ہے جیو شاباش آپ جی ہے کہ مرحبا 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 علی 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 سبحان اللہ علی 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 اللہ جل اللہ جل اللہ جل اللہ جل علی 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 زندہ باد زندہ باد مردہ باد مردہ باد سبحان اللہ جی ملنگا جی ملنگا ملنگوں کی نگاہوں میں عجب مستی نظر آئی ہے بلندی آسمانوں کی انہیں پستی نظر آئی کبھی بہلول نے بیچی کبھی ہر نے خریدی ہے خدا بندہ تیری جنت بڑی سستی نظر آئی ہے تھوڑی زندگی دراز میں چلو بھی دو ناتاں دا تسا مینوں ہاں جی نہیں جی انہاں دے نعرے تے پتہ لگ گیا تھوڑی خیر ہوئے ایک سلوات بلند آواز نہ تلاوت کرو مل کے چلو دو نعتاں دا تساں مینوں حکم کیتا ہے تے آخری نعت میں اپنے مرضی دے نال پڑھنا چاہتا ہوں نہیں بس آخری نعت بابا جی پڑھ کے میں کیونکہ میرے بزرگ تشریف فرمائے ساری بات اولی پڑھ دی ہے چلو پڑھ دینا جی وہ کڈو ایک سلوات بلند آواز نہ تلاوت کرو مل کے ساڑھے بزرگ ہیں زیادہ دیر بٹھاونا نہیں میں ایک نعت پڑھ کے چند منٹ ذکر مسائل تے ممبر میں اپنے بزرگوں کے حوالے کر دینا رتبہ ختم رسول میں نے سنانا کیا ہے رتبہ ختم رسول میں نے سنانا کیا ہے رب کو معلوم ہے شبیر کا نانا کیا ہے رتبہ ختم رسول میں نے سنانا کیا ہے رب کو معلوم ہے شبیر کا نانا بولو یار رب کو معلوم ہے شبیر کا نانا کیا ہے جس کے نائب کو سمجھتے ہیں خدا کچھ بندے اس نے بندوں کے بھلا ذہن میں آنا کیا ہے آپ سلامت رہے جی چار مصرے حسین دے مات میں تساں اپنی مرضی دے نال سماعت فرمائے بڑا خوبصورت استقبال کیتا جی بار بار تو آکھی جاواں توجہ کرو اے تواڈے معیار سماعت دی توہین ہے کیونکہ تساں پہلے ہی اتنے بلند معیار سماعت تے ہو کہ سن دے پئے ہو
معیار تے آ کے سن دے پیو. توجہ دا طالبہ, رتبہ ختم رسول میں نے سنانا کیا ہے؟ رب کو معلوم ہے شبیر کا نانا کیا ہے, جس کے نائب کو سمجھتے ہیں خدا کچھ بندے, اس نے بندوں کے بھلا ذہن میں آنا کیا ہے, اور جس کو کھا کھا کے محمد سا نبی پلتا رہا, تو ذرا سوچ کے عمران کا کھانا کیا ہے. آپ سلامت رہ جی. ایک سلوات بلند آواز نہ تلاوت کرو میرے کے. چلو بھائی تسا حکم کیتا ہے, تہاڈے حکم دی تعمیلے چ میں نعت پڑھن لگا, پروگرام میرا دوسری نعت پڑھن دئی, تسا آکھ دتا ہن میرا ساتھ وی تساں دیونا ہے. سلوات بلند آواز نہ تلاوت کرو میرے کے جی. آؤ نبیاں ساریاں چتوں ہیں جدا مصطفیٰ, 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 نبیاں ساریاں چتوں سارے بولو ہے نبیاں سارے آج تو ہے جدا مصطفیٰ, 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 ہاں تو قرآن دے وچ یاسین ہے, تو قرآن دے وچ یاسین ہے, خود آپ تو اتنا حسین کہ عاشق ہو گیا ہے تیرا خدا مصطفیٰ. سلامت رہے, بہت مہربانی بھائی جان. سرچاؤ حلالیو کائنات دی قیمت مصریا سروا جھڑوی جناب دی ضیافت ایمانی تک پہنچانا چاہنا تے گل کری آکھنا چاہنا اے, میں کہ بھائی جان تو قرآن دے وچ یاسین ہے, خود آپ تو اتنا حسین ہے کہ عاشق ہو گیا ہے تیرا خدا مصطفیٰ. اللہ فرمایا جبریل جی رب جلیل جلدی کر زمین تے جا, جا میرے حبیب نو آکھ اللہ پیادا ہی اج عرشاں تے آوے. سرکار جبریل امین اللہ دا پیغام لے کے دہلیز محمد تے بڑی عقیدت دے نال دہلیز محمد دے نال اپنے ملکوتی پرانو مس کیتا, اللہ دا پیغام بیان سرکار محمد مصطفیٰ تک پہنچایا, سرکار محمد مصطفیٰ نو پیغام مل گیا, زمین تو سفر کر دے کر دے اپنے مقام دے اس علاقے دا دھرتی دا غیرت مانتے عظیم آتمی ہون. توجہ دا طالب بھائی جان, پردے دے اندر توحید, پردے دے باہر ہے. سلامت رہے. نبوت رسالت کچھ بندے صرف سر ہلا دیتے, تواڈے سمجھن وچ کوئی کمی نہیں, میرے سمجھان وچ کمی رہ گئی ہو سی. چلو بات نو آسان کر کے آت رہے وام تاکہ اگلی بات واسطے حسین دا ہر ماتمی ذہن تیار کر لگے. توجہ دا طالبان, انج کیوں نہ کھا بھائی جان, پردے دے اندر عاشق, آیا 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 آیا, پردے دے باہر محبوب, پردے دے اندر عاشق, پردے دے باہر محبوب, پردے دے اندر عاشق, پردے دے باہر محبوب. بھائی آپ میری طرف دیکھیں گے, توجہ دا طالبان, پردے دے اندر عاشق, پردے دے باہر محبوب, پردے دے اندر عاشق, پردے دے باہر محبوب. بھائی جان تہاڈی عزت دی قسم ہے, پردے دے اندر عاشق, پردے دے باہر بیٹھے اپنے محبوب دے پاسے ویکھ ویکھ کے ویکھ ویکھ کے ویکھ ویکھ کے بھائی جان پردے دے اندر عاشق گل کیڑی آکھی آواز کیڑی دتی ہے سنا بھائی. میرا سوہنا نبی دلدار وی تو, میرا عشق وی تو, میرا پیار وی تو, میری شان وی تو, میاں وی تو, میرا مدنی مٹھڑا یار وی تو. سلامت رہے. حیدری, بہت
مہربانی اجے بھائی جان میں شعر نہیں پڑھیا اجے میں شعر نہیں پڑھیا شعر میں ہوں پڑھنا توجہ طالبان توجہ طالبان بھائی جان پردے دے اندر عاشق پردے دے باہر بیٹھے اپنے محبوب دے پاس ویکھ ویکھ کے گل کڑی آکھی سنا بھائی میرا سوہنا نبی دلدار وچ تو میرا عشق وچ تو میرا پیار وچ تو میری شان وچ تو میں یار وچ تو میرا مدنی مٹھڑا یار وچ تو دلدار وچ تو میرا پیار وچ تو میں یار وچ تو میرا یار وچ تو نبی ہسیا تے بولیاں کھلیاں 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 خدا نو کہنا پہ گیا مرحبا مصطفیٰ زندگی دراز جی حضور میں نوکراں لکھ واری آکھ لکھ واری آکھ میں نوکراں سارے دا پروگرام ہے دوبارہ پڑھیے ہاتھ اٹھاؤ علی والا جرات دے نال بولے حیدری نبیاں دا نعرہ حیدری ولیاں دا نعرہ حیدری حلالی دی پہچان علی والا جگر دی کو صرف کر کے بلند آواز دے نال بولے حیدری پردے دے اندروں عاشق پردے دے باہر بیٹھے اپنے محبوب دے پاس ویکھ ویکھ کے گل کڑی آکھی سنا بھائی میرا سوہنا نبی دلدار وچ تو میرا عشق وچ تو میرا پیار وچ تو میری شان وچ تو میں یار وچ تو میرا مدنی مٹھڑا یار وچ تو دلدار وچ تو میرا پیار وچ تو میں یار وچ تو میرا یار وچ تو نبی ہسیا تے بولیاں کھلیاں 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 جتا جھٹکا تے زلفاں ہلیاں خدا نو کہنا پہ گیا مرحبا مصطفیٰ خدا نو اچھا جی اچھا جی جی پھر پڑھ دینا تھوڑی خیر ہوئے جی پھر پڑھ دے سارے دا پروگرام ہے دوبارہ پڑھیے او بندہ ہاتھ کھڑا کرے جیندا جیندا پروگرام نہیں ہے اچھا ہاتھ اٹھاؤ بھائی ہے دری دو جنا را ہے دری تری جنا را ہے دری چوتھ نارا ہے دری پانچ نعرے پنجنی چودہ لاکھ نعرے ہے دری پردے دے اندر عاشق پردے دے باہر بیٹھے اپنے محبوب دے پاس ویکھ ویکھ کے گل کریا کہ سنا بھائی میرا سوہنا نبی دلدار وچ تو
ਹਸਿਆ ਬੁਲੀਆਂ ਖਿਲੀਆਂ ਨਬੀ ਹਸਿਆ ਤੇ ਬੁਲੀਆਂ ਖਿਲੀਆਂ ਨਬੀ ਹਸਿਆ ਤੇ ਬੁਲੀਆਂ ਖਿਲੀਆਂ ਨਬੀ ਹਸਿਆ ਤੇ ਬੁਲੀਆਂ ਖਿਲੀਆਂ ਦਿੱਤਾ ਸਦਕਾ ਤੇ ਜ਼ੁਲਫਾ ਹਿਲੀਆਂ ਖੁਦਾ ਨੂੰ ਕਹਿਣ ਪੈ ਗਿਆ ਮਰਹਬਾ ਮੁਸਤਫਾ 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 ਹਾਂ ਜਦੋਂ ਜਾਣੇ ਖਤਰੇ ਚ ਫਸ ਗਈ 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 ਸਾਰੀ ਫੌਜ ਮੈਦਾਨ ਚ ਨਸ ਗਈ ਖੁਦਾ ਨੇ ਆਖਿਆ ਅਲੀ ਨੂੰ ਬੁਲਾ ਮੁਸਤਫਾ ਮਿਹਰਬਾਨੀ ਨਾ ਹੋਵੇ ਸ਼ਾਮ ਨਾ ਰੁਲਣ ਵਾਲੀ ਦੀਆਂ ਸ਼ਬੀਰ ਕੇ ਬਦਨ ਮੇ ਜੋ ਖੂਨ ਰਹਿ ਗਿਆ ਬੜੀ ਸੋਹਣੀ ਹਾਇ ਕੀਤੀ ਜੇ ਕਦੀਮੀ ਅਜ਼ਾਦਾਰ ਬੈਠੇ ਹੋ ਇਹ ਮੇਰੀ ਮਿੰਨਤ ਏ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਾਕਿਰ ਹੋਣ ਦੀ ਹਸੀਅਤ ਦੇ ਨਾਲ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਪਿਆਦਾ ਫਜ਼ਾਇਲ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਨਾਲ ਸੁਣਿਆ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਦੁੱਖਾਂ 'ਚ ਹਾਏ ਇੰਜ ਕੀਤੀ ਕਰ ਜਿਵੇਂ ਕਿਸੇ ਘਰ 'ਚੋਂ ਜਵਾਨ ਜਨਾਜ਼ਾ ਉੱਠੀਦਾ ਸ਼ਬੀਰ ਕੇ ਬਦਨ ਮੇ ਜੋ ਖੂਨ ਰਹਿ ਗਿਆ ਵੋ ਸ਼ਾਮ ਮੇ ਸਜਾਦ ਕੀ ਆਂਖੋਂ ਸੇ ਬਹਿ ਗਿਆ ਮੁਸਲਮਾਨਾ ਬੜਾ ਮਾਰਿਆ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਕਾਫਲਾ ਆਇਆ ਨਾ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦਾ ਇੰਜ ਕਿਉਂ ਨਾ ਆਖਾਂ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਰਾਤ ਰੋਵਣ ਵਾਲਾ ਕੈਦੀ ਮਾਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਜ਼ਿੰਦਾ ਜਨਾਜ਼ੇ ਲੈ ਕੇ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਆਏ ਇਹ ਜੁਮਲਾ ਮੈਂ ਮੰਦਰਾਂ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਹੈ ਸੁੱਖੋ ਮੋੜ ਉੱਥੇ ਪੜਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਰਾਤ ਰੋਵਣ ਵਾਲਾ ਕੈਦੀ ਮਾਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਜ਼ਿੰਦਾ ਜਨਾਜ਼ੇ ਲੈ ਕੇ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਆਇਆ ਪਿੱਛੇ ਬੈਠੇ ਮੌਲਾ ਦੇ ਮੋਹਰ ਵਾਲੇ ਜ਼ਾਕਿਰ ਮਨਜ਼ੂਰ ਨਜ਼ਰ ਜ਼ਾਕਿਰ ਜ਼ਾਕਿਰ ਸੈਯਦ ਜ਼ੁਰੀਅਤ ਇਮਰਾਨ ਸ਼ਰਾਜ਼ੀ ਸਾਹਿਬ ਸੈਯਦ ਇੰਨਾ ਹਮੇਸ਼ਾ ਉਹ ਅਜਾ ਜਲਦੀ ਹੈ ਜਿੱਥਾਂ ਭਾਅ ਬਲਦੀ ਉੱਠ ਖੜੇ ਹੋਏ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰਦੇ ਆਦਨ ਯਾਸਰਾਬਾਦ ਜੜਵੀ ਤੈ ਜੁਮਲਾ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਆਖੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਰੱਤ ਰੋਵਣ ਵਾਲਾ ਕੈਦੀ ਇਮਾਮ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਜ਼ਿੰਦਾ ਜਨਾਜ਼ੇ ਲੈ ਕੇ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਆਇਆ ਏ ਮੈਂ ਸੈਯਦਾਂ ਇਸ ਜੁਮਲੇ ਨੂੰ ਤਬਦੀਲ ਕਰਕੇ ਪੜ ਮੈਂ ਕਿਹਾ ਸੈਯਦਾਦਾ ਕਿਵੇਂ ਪੜ੍ਹਾਂ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਦਨ ਯਾਸਰ ਜੜਵੀ ਇਸ ਜੁਮਲੇ ਨੂੰ ਇਵੇਂ ਪੜ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਰਾਤ ਰੋਵਣ ਵਾਲਾ ਕੈਦੀ ਇਮਾਮ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਜ਼ਖਮੀ ਜਨਾਜ਼ੇ ਲੈ ਕੇ
बड़ा अमीर है बंदा जिहड़ा आए भी नहीं कर संगया यार, शाम दे बाजार च आया है। बेटा मैं शाम दा दवार उस जगह ते जिथे आज शरीफ मर्द नहीं टोल सकदा अभी। आदन यासर आबाद सणवी मैं शाम दा दवार हां, उस जात काफला लाए के तेरा तो मेरा इमाम आया जिथे आज भी कोई शरीफ मर्द नहीं टोल सकदा। खुदा लानत करे इस कमीने यजीद ते, जेड़े वेले शाम दे बाजार च काफला आया ना अली दियां धीआं दा, इस कमीने ऐलान करवा दिता शाम वाले ओ कैदी बाजार च आ गए, जिन्ना कैदियां नूं वेखणा है बाजार च आ गए। यजीद दी बीवी है, नाम हिंदा है, मेरे बाद मसाइब दा पहाड़ तशरीफ फरमाए, मालिक इन्हां दी मुहाफ़ज़त फरमावे, मेरी गल दी तायद करे सर। वैसे किताबां च इसका नाम तारीख च मिलता है हिंद, ज़ाकरीन दे पढ़ाई च पढ़ने च हिंदा भी आवे। यजीद दी बीवी है, नाम हिंदा है, यजीद दी धी है, नाम रमल है। जिधर वेले कमीने ऐलान करवाया ना, ऐलान हर कहीं सुने हैं, जिमें यजीद की बीवी हिंदा सुने ना, इंज कहीं नहीं सुने। जल्दी दे नाल टुरी है अपनी धी रमला दे कोल आई, ते आके गल केड़ी आखी सी, हिंदा दिए वंज देख आ रमला एक जुमला मसाइब दा और वदा के पढ़ने मिंबर अपने बुजुर्गों के हवाले, मिंबर दी इज्जत दी कसम है भाई जान, सारा मजमून छोड़ दिता है। हिंदा अपनी धी रमला नु नाल लिया है, कनी दा नारे लबना है, उस जात ते आई है जिथा एक रस्सी आई, दोवे पियो ते पुत्र कायद है, एक रस्सी आई दोवे पियो ते पुत्र कायद है, दोवे हाथ मत्थे ते लाए ना अकल मार के आ दिए कह दिया मेरा सलाम। बाकर दे बाबे भाई जान मुश्किल दे नाल रस्सी चो गर्दन फेरिया, अकल मार के आ दा हिंदा मेरा सलाम। जिड़े वेले सजा दे मुंह च लफ्ज हिंदा निकला है, तड़प गई है हिंदा वे के आ दिया है कह दिया तू मेरा नाम किवें जान दे। मिंबर दी इज्जत दी कसम है भाई जान, उस वेले बाकर दा बाबा राज रुनाया, अकल मार रोता
ਸਾਡੇ ਘਰ ਚ ਕਨੀਜ਼ ਬਣ ਕੇ ਰਾਂਦੀ ਆਵੇ। ਹਿੰਦਾ ਬਾਈਜਾਨ ਆਪਣੇ ਲਹਿਜੇ ਚ ਸਖਤੀ ਪੈਦਾ ਕੀਤੀ ਹੈ। ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਖਮੀ ਕੰਨਾਂ ਵਾਲੀ ਧੀ ਮਾਸੂਮਾ ਹਿੰਦਾ ਦੇ ਲਹਿਜੇ ਚ ਸਖਤੀ ਵੇਖੀ ਹੈ। ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਉਬਾਲੇ ਕਦਮ ਚਾਇਲ ਬਿਮਾਰ ਫਿਰਾ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਆਉਣ ਖੜੀ ਆ। ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਜੋੜੇ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆ ਜੇ ਹਿੰਦਾ ਇਹਦੇ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ। ਮਿੰਨਤ ਲੈ ਜੇ ਇਹਦੇ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਹੈ ਇਹਦੀ ਤਰਫ ਮੈਂ ਮਾਫੀ ਮੰਗਦੀ ਆ। ਇਹਨੂੰ ਮਾਰ ਨਹੀਂ ਇਹਦੇ ਛੁਡਾਵਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆ। ਆਦੀ ਇਹਨੂੰ ਮਾਰ ਨਹੀਂ ਦੇ ਛੁਡਾਵਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹਦਾ ਵੇਖ ਕੇ ਆਦੀ ਕੈਦਣ ਬੱਚੀ ਨਾ ਘਬਰਾ। ਮੈਂ ਜਾਣਦੀ ਆ ਤਕਲੀਫਾਂ ਦਾ ਮੁੱਕਾ ਹੋਇਆ ਲੱਗਦਾ ਏ, ਦੁੱਖਾਂ ਦਾ ਸਤਾਇਆ ਹੋਇਆ ਲੱਗਦਾ ਏ, ਦਰਦਾਂ ਦਾ ਮਾਰਿਆ ਹੋਇਆ ਲੱਗਦਾ ਏ। ਸਜਾ ਦੇ ਪਾਸੇ ਇਹਨਾਂ ਦੀ ਟਾਇਆ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਕੈਦੀ ਮੰਗ ਕਿਆ ਮੰਗਣਾ ਚਾਹੁੰਦਾ ਏ। ਮੈਂ ਹਿੰਦਾ ਤੈਨੂੰ ਡੇਂਦੀ ਆ ਮੰਗਣ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਸਿਲਾ ਕਿਆ ਲਿਓ। ਸਜਾ ਦੀ ਰਾਤ ਵੱਧ ਗਈ ਆ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦਾ ਹਿੰਦਾ ਤੇਰੇ ਹੱਥਾਂ ਚ ਕੋਈ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ। ਹਿੰਦਾ ਆਪਣੇ ਦੋਵੇਂ ਹੱਥਾਂ ਦੇ ਪਾਸ ਡਿੱਠਾ ਆ ਹੱਥਾਂ ਚ ਮੁੰਦਰੀ ਨਜ਼ਰ ਆਈ ਆ। ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਹੈ ਕਹਿ ਦਿਆ ਮੇਰੀ ਮੁੰਦਰੀ ਪਸੰਦ ਆਈ ਆਈ ਆ। ਮੁੰਦਰੀ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਕਹਿ ਦਿਆ ਜੇ ਮੁੰਦਰੀ ਪਸੰਦ ਆ ਗਈ ਆਈ ਤਾਂ ਮੈਨੂੰ ਆਖ ਮੈਂ ਲਹਾ ਦੇਵਾਂ। ਬਾਕਰ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਰਾਤ ਵਧੀ ਆ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੇ ਨਾ ਰਵਾ ਮੁੰਦਰੀ ਨਹੀਂ ਇਹ ਦੱਸਾ ਇਹਦੇ ਨਾਲ ਉਂਗਲ ਕਿਨ ਗਈ ਹੈ। ਕਰ ਮਾਤਮ ਕਰ ਮਾਤਮ ਕਰ ਮਾਤਮ ਸੈਯਦਾ ਦਾ ਨਰਵਾ ਇਹ ਦੱਸਾ ਇਹਦੇ ਨਾਲ ਉਂਗਲ ਕਿਨ ਗਈ ਹੈ। ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਉਸ ਜਾਤ ਲੱਗੀ ਆਈ ਹੈ ਜਿਸ ਅਲੀ ਦੀਆਂ ਨੂੰ ਅੱਧ ਦੀਆਂ ਗਾਇਦਾਂ। ਬਸ ਪਈ ਜਾਣ ਅਜੀਬ ਮਾਹੌਲ ਹੈ ਅਜੀਬ ਮੰਜ਼ਰ ਹੈ। ਹਿੰਦਾ ਦੀਆਂ ਕਰੀਦਾ ਹਿੰਦਾ ਨੂੰ ਕੁਰਸੀ ਰੱਖ ਕੇ ਦਿੱਤੀ ਹੈ। ਹਿੰਦਾ ਬਈ ਜਾਣ ਕੁਰਸੀ ਤੇ ਬਹਿ ਗਈ ਹੈ। ਬਈ ਜਾਣ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਵਾਨ ਮਾਤਮਿਓ ਅਲੀ ਦੀ ਧੀ ਆਲੀਆ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਈ ਹੈ। ਸਕੀਨਾ ਦੀ ਨਿਗਾਹ ਰਮਲਾ ਦੀਆਂ ਕੰਨਾਂ ਤੇ ਪੈ ਗਈ ਆ। ਯਜ਼ੀਦ ਦੀ ਧੀ ਰਮਲਾ ਮਾਸੂਮਾਂ ਦੇ ਪਾਸ ਰਿਟਾ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਆ ਦੀਆ ਹੈ ਕਹਿ ਦਣ ਮੱਛੀ ਬਾਰ ਬਾਰ ਮੇਰੇ ਕੰਨਾਂ ਦੇ ਪਾਸੇ ਜੋ ਪਈ ਵੇਦੀ ਆ। ਕਿਆ ਮੇਰੇ ਦੁਰ ਪਸੰਦ ਆਏ ਨੀ ਆ ਜੇ ਆਖੇ ਤਾਂ ਦੁਰ ਲਹਾ ਡੇਵਾ ਲਹਾਵਣ ਦਾ ਨਾਮ ਆਇਆ। ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਖਮੀ ਕੰਨਾਂ ਵਾਲੀ ਧੀ ਮਾਸੂਮਾ ਰਾਜ ਰੁਨੀ ਹੈ। ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰ ਗਿਆ ਦੀ ਨਾ ਰਵਾ ਦੁਰ ਤੇਰੇ ਨਹੀਂ ਦੁਰ ਮੈਡੇ ਮੇਰਾ ਮਾਲਿਕ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਫਰਮਾ।